دگہ شپے سوداگر پدا نشت، جنا گو قصہ بیار۔ گوشی بلے۔ قصہ شروع کو، گوشی ہست ات یک شوانگے جنگلا، پسان جنگلاں۔ گڑا اشیا بلے وشیں قلم وش جان۔ قلم وش جان۔ اچیں قلم جنوکے کہ حدا چہ چما دے۔ اے نشت پسی وتی ہمدا دوار داتنت، نشت لگے گو قلم جنگا۔ قلم جنگا لگے پریگانی ملک جنک، پریگستان ملکانی یک جنکے گوں وتی دزگوہاراں اشی قلم توار اشک و ڈارگ ژپگا آتک ہمدا۔ ناچ کت، ناچ کت، ناچ کت، بازی کہ پرا آتک، گوشی کہ تو بلوٹ دادا کہ من ترا دیاں دادا۔ گوشی من ترا لوٹاں گوں گورہارا۔ گوشی یہ تر نرسی۔ ناچ کو۔ شے جت قلم، گوشتے گڑا من جناں قلم تو ناچ کن۔ شے جت قلم واہیا ناچ کو، شے جت قلم واہیا ناچ کو، دا آخری بازی کہ پرا آتک پدا جست کو۔ بلوٹ دادا کہ دیاں تر بخشاں تر دادا۔ گوشی من لوٹاں ترا گوں گورہارا۔ اے گو یہ تر نرسی۔ گوشی نرسی گڑا تو ناچ کن، من قلم جناں۔ شے جت قلم، جت قلم، آخریا بازی پرات، پدا گوشی بلوٹ دادا کہ تر دیاں دادا۔ گوشی منا دادا، من لوٹاں ترا گوں گورہارا۔ گوشی بیا، من ترا سیر کناں۔ سیر کو۔ مرد جنین بیت، پری، سبز پری۔ نی یہ قلم ہر وقتا یہ مرد کارے کرا یہ نے۔ ہر وقتی گوشی تو منی ضرورت بی قلم بجن من کایاں۔ یہ نی ہر وقتا قلم جنت پریگا لوٹائینی، پریگ ناچ کنت تو۔ یہ مرد جنین گڑا پری شت، یہ دگہ بادشاہے ہستات۔ بادشاہ گوا کہ یہ بچک ہمے بادشاہ زامات بی۔ یہ بچک بادشاہ زامات بی، بل بچک بادشاہ جنکا یہ، یعنی وتی مردگری تصور نکو۔ گوشی کہ ما ترا، یعنی مردے تصور نہ کناں، تو زان تی کار بزان، تو ہشکا من نام گپتا مردے، بلے بزان ما ہستیں، ای جنک پدا ہستیں ہما پریگ دزگوہارے۔ یہ ہمو شپ تحت روانی ہستیں، تحت گوندو دیں سوار بر روان۔ وت و ٹینگ ہما پریگ ملکا شپا ناچ کناں، پدا بے وقتا کایاں وپسگا۔ ہر روچ کہ بی گوشی، حالی گوں، گوشی من حالی تی لنککا گوں سیر کناں۔ بلے سیری گوں لنککا کتا، صرف چکی لنککا۔ گوشی منی، یعنی تئی جان منی چکی لنککے۔ گوشی شر۔ ہر وقتا یہ بی چونکہ لنککا ظاہر کن، گوشی برو ٹینگا، گوشی برو کہ واجہ ہوتی کہ بچار، بگو بیا چونکہ لنککا بچار کہ من رواں۔ یہ چونکہ لنککا ظاہر کن تو رو۔ بلے ما پریگا دا جوڑی یک چشمہی جوڑی بوٹ طلسمے داتگا پریگا کہ ہر وقت ترا کہ وقت منی آئیگے چے بی، یہ بوٹا پادا کن، چشمہ چما کن، کس ترا نگندی بیا۔ گوشی شر۔ اشیا ہمیں بوٹ و ہمیں چشمہ ہو کلاہ و درو ہمدا ایراں۔ یا روچے ایشیا چارے یہ جنینا بنا و کوئی جنین یا پہ چوکی لنکک سرائیں۔ گڑا یک روچے کہ بی ٹینگا گو کہ بانک، گوشی بیا من لنککا بچار من رواں۔ لنککا ٹونگو کیا ظاہر کن، او گوشی ہو من دیتے تو برو۔ یہ ہمیں گوداں پر کن۔ گوداں کلاہ سر کن، چشمہ چمان کن، ٹینگ کئے پٹی پٹی، واجہ، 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 واجہ نگندی۔ گوشی پکا یا، ایشیا من نئی گڑا یہ یعنی گپ منی بجائیں۔ شو بان ظاہر بی آیا گو کہ ٹینگا پدا پر ترے، ٹینگا گو ہاں تو کجا بیتے؟ گوشی ما دا پسیلہ بیتے۔ گوشی بانک، گوشی من لنککا بچار من رواں۔ گوشی بانکا بگو تو لنکو من چارتا برو۔ یہ ہمیں کلاہ چشمہ چمان کنت کئے تو بانک کرا۔ بانک کرا کئیت، بانک تحت سر نندی۔ تحتا گوندو دے، دو مردم گوندو دے، تحت پاد نئے۔ تحت پاد نئے، اے حیران با کہ چتو پاد نئے۔ گوشی دست پاد نہ۔ ٹینگا گو بانک ترا بلکہ چوک ہا۔ گوشی اڑے برجا گرگ بی ما چے لانکو پیش دارگا من چوک ہا۔ گوشی تو سئے مردم گوندوے بدے، بلکیں تر چوکا تر بھروسہ نے۔ اے سئے مردم گوندوے دا، تا تر وان چست بی۔ اے نی جنک سک پریشان بی۔ ہلا اے چونی مسئلہ اے؟ اے رواں ہما پریگ ملکا، اے شپت قلم گونے بلے۔ قلم گونے رو ہمودا۔ قلم ءَ زیری لگی گوں جنگا۔ ہمودا لگی گوں جنگا۔ جنگا اشی پری مات پت لگا گوں ناچا۔ نی اے جنکی گندی۔ جنکی گندی، اے و ہمیں منی مرد نے کار کپتا ہے چوشیں۔ ساز جنگے، قلم جنگے۔ گپتی۔ ہاں، آہاں ناچ کو، ناچ کو، ناچ کو۔ اشی ورنا بلوڑ دادا کتر دیاں دادا۔ اشی من لوٹاں سبز پریگا گوں گورا ہارا۔ اشی سبز پریگ تر نرسی آ بورتا دگریا۔ اشی نا۔ گڑا شما ناچ کنے۔ شے جہت کلام، جہت کلام آہاں ناچ کو، شے جہت کلام آہاں ناچ کو، دا کہ بانزی پورا اتکے۔ اشی ورنا بلوڑ دادا کہ دیاں تر دادا۔ اشی ما لوٹاں سبز پریگا گوں گورا ہارا۔ اشی سبز پریگ، شتا سبز پریگ تر نرسی۔ شر گڑا ناچ کنے۔ ناچ کنے۔ ایشی پدا جہت کلام آہاں ناچ کت، بانزی پورا اتک، پدا گوشی ورنا بلوڑ دادا کتر دیں دادا۔ گوشی ما لوٹاں سبز پریگا گوں گورا ہارا۔ گوشی اڑے داتا سبز پریگ تر گورا ہارا۔ سبز پریگی ہمودا گپتی۔ سبز پریگا نی ہم پجاؤ کہ منی مرد نے۔ نی جنکا جبزہ کو کہ یہ منی ہم مرد نے۔ آہیا گو کہ بچکا گو ما تئی مرد نہ، تئی حالی ما چکی لانکو کہ مرداں۔ تئی ما چکی لانکو کہ مرداں۔ تو زانے تئی چکی لانکو بزاں۔ ما سبز پریگ مرداں۔ سبز پریگ گپت و شاہ شاہاں بیت سوٹ گوں جاں کو تو نشت سوٹ بیت۔